तो आइए मैं फकत एक आपका ज़ौक़ गरमा रहा था, क्योंकि मैंने कारी साहब को अर्ज़ की थी कि आप जल्दी आएंगे तो अवाम नास बिल्कुल कम होगी, लेकिन इनकी शफ़क़त है, इन्होंने आगे जाना है। तिलावत सुनकर इंशाअल्लाह बड़ा सुरूर आएगा। मेरा वजदान कहता है कि इंशाअल्लाह, और कुरान सुनना फ़र्ज़ है, फ़र्ज़ पर अमल करना है। मोहब्बत के साथ नारा बुलंद कीजिए। मैं कारी कुरान को दावत दे रहा हूँ इन्हीं अल्फाज में, तो यही है आरज़ू तालीम कुरान आम हो जाए, हर परचम से ऊंचा परचम इस्लाम हो जाए। नारा बुलंद कीजिए। पाकिस्तान के नामवर कारी कुरान जनाब वाला शान कारी अताउल मन्नान वारसी साहब, नारा तकबीर। हाथ बुलंद कीजिए, हाथ बुलंद कीजिए। इसकी फजीलत भी बताऊंगा आगे जाकर। नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, नारा तहकीक, नारा हैदरी, जश्ने मिलादे मुस्तफा। मरहबा मरहबा, जश्ने मिलादे मुस्तफा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुभानअल्लाह।
ثاني اثنين إذ هما في الغار يقول لصاحبه لا تحزن إن الله معنا. فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله ذلكم خير لكم إن كنتم لا تعلمون. سبحان الله. انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله. سبحان الله ما شاء الله. وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله ذلكم خير لكم. ذلكم خير لكم. سبحان الله. إن كنتم تعلمون.
لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة. سبحان الله. وسيحلفون بالله لو استطعنا لخرجنا معكم يهلكون أنفسهم والله يعلم والله يعلم إنهم لكاذبون. والله يعلم. بشك سبحان الله. والله يعلم والله يعلم إنهم لكاذبون. سبحان الله. الله أكبر. سبحان الله. لا والله أكبر. ولله الحمد ولله الحمد بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى. ما ودعك ربك
ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر سبحان الله فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم سبحان الله إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد क्या बात है माशाअल्लाह अल्लाह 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 अहसन बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम قل لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا
ولم يكن له كفؤا أحد. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الكريم الأمين. سبحان اللہ. دائیں ہاتھ اٹھا کر کہیے سبحان اللہ. یہ تھے ہمارے آج کے مہمان قاری قرآن. بہت مدتوں سے شفیق بھائی دعوت دے رہے تھے، لیکن قاری صاحب کی مصروفیات کا شیڈول اتنا ٹف ہے کہ ماشاءاللہ نہ صرف ہفتہ اتوار بلکہ پورا ویک آپ کی صبح و شام تلاوت کا سلسلہ رہتا ہے. آپ نے بہت زیادہ الحمدللہ ہمیں آج ٹائم عطا کر دیا ہے. یقین جانے اتنا ٹائم دیتے نہیں ہیں یہ شفیق بھائی کے ساتھ کوئی پرانی محبت اور تعلق ہے، اور آپ نے اتنے اندازوں میں تلاوت کی ہے کہ یہاں پر قاریوں کا علماء کا مجمع ہوتا نا تو کھڑے ہو کر داد دینی تھی قاری صاحب کو.